እና زيد تግራይሲ መጀመርያ ድንግል ማርያም መስኣትኹን ክብል ይፈቱ ማለት እዩ ድንግል ማርያም መስኣትኹን ካብኡ ከዓ زيد ትግራይ እንታይ ከም ዘጋጠመ ባዕለ ብቻ ትፈልጣ እንድሕር ተገዲስኩምላ ትኮንኩም ከዓ ደው ኢልኩም ኣሕዋታ ኒዋኹም ለኣሕዋታ ደው ኢልኩም ክትጥይቁ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ኣነ ብጣዕሚ ይገርመኒ እናተሰብና ነገርሲ በቃ ዝኾነ ነገር ተኾይናስ ትቕብል በዓልቶም መቀናብር ቢሎም ሸር ይብልዎ በዓልቶም ኣብል እሱ ሰበይ ይሕግዙ ተኸምኡ ናትና ሰላም ናይ ሳምሪት ቤተሰብ ተኸታተልቲ ከመይ ኣለኹም ኣነ ደሓነ እግዚአብሔር ይመስገን በብዘለኹምዎ ሰላም ክትኾኑ ናይ ወተር ተስፋይን ጸሎተይን ማለት እዩ እና ለቻናሌ ሓድሽ ዝኾንኩም ኮመንቲ ሼር ሰብስክራይብ ምግባር አይትረስዑ ዓማዊል ዝኾንኩም ላይክ ኮመንቲ ኣይትሕመቁ ማለት እዩ እና እንታይ ዲኽ ዛሬ መጽሲ ኣፍቲ ማሕበራዊ ሚድያ ንስ ዜድ ጓል ትግራይ ሃምዚ ኮይና ዜድ ጓል ትግራይ ኣብ ፈተና ወዲቓ ዜድ ጓል ትግራይ ኣብ ፈተና ወዲቓ ምናምን ይብሉ ኩሉ ማለት እዩ ልኽፍ ምስቲት ኣይት ሰብ ኣይርዳኒ እና መጀመርያ ድንግል ማርያም መስኣትኹን ኣነ እንታይ ሃም ዘጋጠማ ኣይፈልጥን ማለት እዩ ሃም ዘጋጠማ ስለዘይንፈልጥ ድንግል ማርያም መስኣትኹን ክብል እየ ዝደሊ ሽኳን ኣብ ማሕበራዊ ሚድያ ኢና ንፈልጣና ሽኳን ደ ማሕበራዊ ሚድያ ልነጥፍ ትፈልጦ ሰብሲ ዘይትፈልጦ ሰብ እውን ሕማቕ ይትምነየሊ መናዳ ኣብ ስደት ኮይኑዎ ማለት እዩ እና ድናተይሲ ታይዲዮ ካብላ ማሕበራዊ ሚድያ ሸር ትብላ ኣሕዋታ ኒዋ ደው ኢልክን ትጠይቕን ፍሉጣት ኒኸን ፌመሳት ዝኾንክን ማለት እዩ ፌመሳት ፍሉጣት ኒኸንሲ ካብላ ቆረፅክን ሸር ትብላ ሃምዚ ኮይና ትኾን እና ማለት እዩ ኣነ ለኣኻትኸን ክዛረብ መፅእ ምክንያቱ እቲ ማሕበራዊ ሚድያ ኩሉ ይጥቀም ዋላ እኳ ትኾነ መብዛሕትኡ ማሕበራዊ ሚድያ ይጥቀም ትኾነ ግን መስተውዕልቲ እውን ኣለዉ ውሕዳት ላኾኑ እምቢ ማለት እዩና ስተውዕል ተቐዳዲሙ ኢሉ ልፕስት ተቐዳዲሙ ዝኾነ ነገር ልዛረብ ተቐዳዲሙ ኣፍ ዘምፀሉ ዝፅሕፍ ተቐዳዲሙ ዘል ቪድዮ ልፕስት ስለሲ ስተውዕል ሰብ ኢኻ ዝገበር ማለት እዩና ካብ ኢድ ብኢድ ላ ተቐባበልኩም ሸር ትብልዎ ሓግዝዎ ኣብ ጥቓ ዘለኹም ትብልዋሲ ኣብ ሪያል ኮይንኩም ሳም ኢልኩም ሸር ትብለኹም ኣብ ሪያል ዘለኹም ኣብ ሪያል ዘለኹም ትብሉ ማለት እዩና ኣሕዋታ ኣለዋ ብዙሕ ቀረብቲ ኣለዎ እዚ ከይድኩም ዋላ እኳ ኣይትጠይቁም በይ ብውሽጢ ግዴታ ድዩ ብካሜራ ክመፅእ ሰብ እና ብውሽጢ ከይድኩም ዳሃያ ክትገብሩ ትኽእሉ ኢኹም እንታይ ሃም ዝኾነትለ ዋላ ፈሊጥኩም ኣለኹም ሃም ዘይፈጥኩም ትኾኑ ትኽእሉ ኢኹም እና 10 ግዜ ብማሕበራዊ ሚድያ ሃምዚ ስኢልካ ካብ ኢድ ናብ ኢድ ተላኽዕዎ ኣለኹምሲ ብጣዕሚ እየ ዝድብር ወይ እንደ ብውሽጢ ከይድካ ብትፈልጦ በተቐባርቦ ምፍላጥ እንታይ ሃም ዝኾነት ስልክ ኣለዋ ደው ኢልኩም እንታይ ሃም ዝኾነት ትብሉ ወይ እንደ ኣሕዋታ ኣለዋኹም ለኣሕዋታ ደው ኢልኩም እንታይ ከም ዘጋጠማ ይነግራኹም ዓቕሚ ዘለኩም ክትኸዱ ትርእዩ ነፃነት ዘለኩም ከይድኩም ትርእዩ ነፃነት ዘይብልኩም ኣብ ዳዕሮ ኮይንኩም ትልባሃል ትብልዋ እንታይ ከም ዝኾነት ማለት እዩና ግርም ዘለኒ ነገር ካዓሲ ሓደ ሰብሲ ዝኾነ ነገር ተኾይንስ ፌመስ ተኾይንስ በቃ ግዴታ ብካሜራ ክመፅኛው ለማሕበራዊ ሚድያ ብለይ ካሜራ ክመፅእ የብሉ ሓደ ሰብ ወላ ፌመስ ተኾይንስ ረኺቦ እየ ነይረ ከይዱ ተርእይዎ ወለሲ ከይዱ ካብኡ ከይዱ እንድሕር ርእይዎ ነይሩ ኣብቲ ገዛስ ካብ ፌስቡክ ከይዶም ይልጥፍዋ ርእየ እየ ነይረ እኸለሲ ከይደ ርእየ እየ ነይረ ሃምዚ ኮይኑ ኢሎም ይለቁ እንድሕር ርእኻዮ ነይርካ ሱቕ እንዴት ትብሊ ኣፍካ ሒዝካ ንምንታይ ለፅሕፈለካ ወይ እንድሕር ርእኻዮ ኮንኪ ኣፍካ ሒዝካ እንዶ ሱቕ ትብሊ ንምንታይ ኢላ ማሕበራዊ ሚድያ ለዛረብ እንታይ ኣለኩም ዝኾነ ነገር በቃ ዝኾነ ምሽጥራዊ ነገር ሃምዚ ይሕባእሲ ይርእኻ ማለት እዩ እና لغرش خنبل كبعلي جمير بصحت سواتنا نصدف لنا بقولنا تزجي إلى بالمالتي وحوا سخل لي نجارات بدلات لوردنا لو بسما يخون بمدرسي ندعي تعيم مخلي وحدنا يخمان مخنياطو كندم هلا خند صالات كندي بزح نجارات كل بقى 24 ساعات أم حيرة وميديا يخوينو ولا سرح للو ولا تأسرح زوعل بقى مشت قطري ام حرامي اب شيخ قطر إلنا لو علنا للي ورخ نمص سئلك بالك اخل حميمه قلو بالكمص اخل حميمه قلو بالكمص
أخل همزي كوينو ليلة نجرة لم تأخم لك أنا بركم كابتوعلو بتعمي يوز دبر كلكم فوتو مالتيو سبك نوادق سات كوين ناس سبك نوادق دح نبل ملو عنا وشتنا ما عاد كود اللي تحت لها اللينا مورال نايسم نتنكف بحان تقال نصحفان حنا لسه مورال نايسم هادش دش نبلو ولا بلوغو ملو كونفيدنس كوين يمصع بوشتو انتي كم تسمعو أين فلطي قال الله همزي كوينا قال الله توقيدا أدوناي من دخان حزوا قدفها تايخ تخوانا كان جيرنا يكون يرنا هم لي تخونو منا من قال ليس تخاخ سوي لي أبلي ملكتو بسرعة نسكرم كويل لي بك أنا تحاشا نجر بتعميل جرمني زم فلوت أتسي بك أطعيات فلوت أت نورفت محيرامي داس تبالها يوم أم محيرام من هذا فقرات كوينم زي تصور محيرامي داس كل تلو أنا زفلتم كل تبتشالو مالتي أنا أقسم له دائم وهن channelنا دفري دات منش بعد فريزر بيتشا إنه كلهم سي بقى تو محاورة داس بحشت سلم تايدي خن هشت نصور حساتهم لبا أصفريت أمتى إسنا قال تمي تبرات نوع عدله تسوس لفت حماقي وي تسوس لفتوك قليل لنا قربوك وبيلهم اللي صرحوا يقويك لفت حشت التسرح نجر سلز خد ده حرم مسكود حشت مستانحهم يتصرفوا نمتهم زيت صرحي لهم حشت مغانو كنت فريدكم مو كنت خد لهم ورس لتفوتوا لفتورة للون ندحر لاخدكم داتها قورساتهم الصيلة حسب اللملو الصيلة اللي على فيولر إيه اللملو اللي على جرال اللي خاف للملو تايقد شوهم سخاتكم كخيدكم قيوكم لا رقوم تتصرفوا قومكم انتي تقمم يوم تقدركم او ساعات ملو طريق لهم يتقمم يوصلوا علو تجيزكم او تقدركم تحلفوا لهم لهم عمليات يوتيوب وين فيسبوك سي تقمم ليلاتهم سلازي لا أتم تقمم يوم لقورساتهم وأعد يوتيوبرات كوينهم حماق زي صورحس يدلوي كلهم حماق يمد صورحوا عد زلو يوتيوبرات تايس لزغونيهم أفسدت للنا ها هيلنا لرنا يوم دحرت مليسنا نتصارف نمت حماق نجر من تيهم نولهم مالتي إنه حماق نجر لخم نقوله من إحنا حماق نجر أمس يوم نتاو عمنا بعلتنا أنا بأسم مخان حق مخان فلتنا لها الناس أي خلي اللي هو أي خليك سوي أرلخا أي من دخاني أي خي من بحال غلطة تقعد تلو للخزل تاسو تيتي بالتا سويتو تيتي أي من دخاني و وصاتهم بدراما كي مسرح له تسزنا لس دراما لا صرحوا لا فلت برانك مخان لا فلت أصي ميس يقولوا خيرهم نقول من برانكي يقولوا بركز برانكي يو جن بزح بيوس للرئي لهم بزح سبس للكاتة اللي ساتمكم تقوروا أنا بقولنا أنا لبي نقدر ياخذ الدخل ما هنياتو زي أي قط لنا محاورة ميداسي أي نقط ليكو حامة اللي يطلع من دينه قارتين أما محاورة ميدا لنطف بي أو لنبر أو لدقس يلي أنا نايل مو عنتي زنارت حستي إزي تمثل بحدش تحستش كاوز ما تفكم سناي كنياتكم من تشرت سكرايب مقارنة رستعن